Assalamu alaikum, marhaba bikoum. Tout d'abord, j'aimerais remercier les gens que j'ai pu rencontrer le voyage intérieur في Tlemcen. Comme vous le savez, Belé, ça fait pratiquement 2 mois les les vidéos. C'était la raison, c'est que quand je fais déplacement في Tlemcen, j'ai pu rencontrer des gens. J'aimerais les remercier pour tout ce qu'ils ont fait pour moi. J'aimerais remercier les autorités qui m'ont permis d'avoir des autorisations, l'accès à certaines mosquées, certains monuments à Tlemcen. Vraiment, je les remercie du fond du cœur. اليوم ان شاء الله في هذه لا فيديو دوك نولي vous le savez très bien بلي ما قديتش نريبوندي على لي كيسيون لي بوزيتوهم لي باسكو كنت في ديبلاسمون بصح دوك جو في لي ريزومي هذوك لي كيسيون في لي 5 بروميير مينوت تاع لا فيديو عاود نهضر لكم على مي زامبرسيون. Je vais partager mes impressions par rapport à Tlemcen, par rapport à son histoire, par rapport à ce qui se passe à Tlemcen. Et enfin, nous allons ندخلوا في السوجي نتاعنا اللي دوك نهضر لكم على حل ولي من اولياء الله الصالحين اللي ماشي معروف بزاف في تلمسان. بورتون جو سوي بيرسونيل بلي كامل فتو عليه وكامل راك عارفينو فين ماجي، بصح مالوغوزمون ما تعرفوش ولا ما تعرفوش حتى ان مورسو ولا هكذا اون بارتي دو سون هيستوار. الوغ نبداو بلي كيسيون. Alors, les principales questions les gens m'ont posées, كانت على les noms de famille. Alors, les noms de famille, je ne peux pas répondre à les interrogations parce que, tout simplement, je n'ai pas de preuves directes, de preuves fiables. باش نعطيكم حاجة على les noms de famille نتاعكم. Les noms de famille, ça concerne toute une lignée, toute une généalogie. Donc الانسان اللي ما يكونش واثق 100% في هذا الشيء ما يقدش يهضر parce que les conséquences تاعها sont très importantes ou parfois elles peuvent être très dramatiques. لو كان الانسان يشوهوا له هكذا لا جينيالوجي نتاعو ولا يشوهوا له الاسم نتاعو. Donc انا ce que je conseille c'est d'aller في les mairies كاين des services d'archives. Vous pouvez consulter les archives. Je les ai vus. Par exemple, ceci est vrai pour toutes les autres wilayas. Je l'ai vu. Les archives, j'ai vu les archives. Les archives, les noms de famille. La première session qui a été tenue à la mairie de Tlemcen en 1854. Et là, vous allez découvrir beaucoup de choses, mais vous devez faire un effort, vous devez consacrer pour consulter ces archives, parce que c'est votre histoire, c'est l'histoire de votre ville, c'est l'histoire de votre pays, c'est l'histoire de votre famille et de chaque Algérien, chaque individu, les aïch flagé. Donc, لازم تعملوا هذا l'effort parce que c'est très important pour vous. Comment en ce qui concerne ma famille, vous devez faire la même chose tout le monde. Inch'Allah, pour le faire. Vous avez le temps, je suis persuadé que chacun d'entre nous a un de l'ouest. C'est juste une question d'organisation. Parfois, il faut savoir organiser son temps, il faut savoir prioriser les choses que vous devez faire la journée ou là le week-end ou là pendant les vacances. Vous allez trouver beaucoup de choses avec les archives, vous ne serez pas déçus. Je suis convaincu. Alors, l'autre question, c'était le livre entier. Donc, le livre entier, comme je l'ai dit, il est disponible en français. Il sera, Inch'Allah, pour le réimprimer, le rééditer في البلاد, mais ça, pas avant la fin de l'année. Donc, soit, si vous avez les moyens de تشريوه en français, sinon, vous devez patienter, Inch'Allah, à la fin d'année pour qu'il soit disponible عندكم في تلمسان. Alors, effectivement, le prix n'est pas accessible, il est trop cher, France. Oui, avec le cours de l'euro dinar, c'est normal, ça paraît un peu cher, mais 26 euros pour 260 pages ou la 360, c'est pas moi qui décide déjà le prix, j'ai vendu les droits, donc les gens, c'est la maison d'édition qui décide des prix, Inch'Allah, justement, c'est pour le fait que le prix il est excessif par rapport aux Algériens, bien évidemment. Donc, Inch'Allah, l'année prochaine, je ferai une édition pour l'Algérie. L'autre question, c'était par exemple, le langage. Donc, le français. Alors,
j'essaie de faire un effort باش نهضر les deux langues باش نسامبليفي كنت هضرت à plusieurs reprises على هذا الشيء. Mais vous aussi, vous devez faire un effort باش soit تسمعوا en français soit تسمعوا بالعربية ou vice versa. C'est هذه هي. Donc malheureusement je ne peux pas connaître les gens اللي راهم يشوفوا في des vidéos. Je fais de mon mieux pour que ما نهضر لكم يكون مفهوم ومقبول وكامل الناس تستفاد منه. Mais parfois ما نقدرش نقسم راسي en plusieurs morceaux là en plusieurs personnes. باش نفهمكم الله غالب c'est comme ça. Alors en ce qui concerne donc mon voyage ou là mon pèlerinage في Tlemcen si j'ose dire. Donc j'ai fait des conférences في l'université dans deux départements في l'université de Tlemcen. La conférence c'était la photographie parce que je collectionne la photo, comment on utilise la photographie ancienne comme source historique ou là comme une évidence pour réécrire l'histoire. Alors j'étais confronté à ce que j'avais prédit dans mes anciennes vidéos, c'est-à-dire le choc générationnel. C'est-à-dire que la communication entre les générations anciennes ou la génération d'aujourd'hui, il y a complètement, j'ai constaté qu'il y a tout un fossé qui les sépare. La génération d'aujourd'hui qui est habituée au numérique, habituée à lire sur Internet, etc., elle est beaucoup plus ouverte à la génération ancienne. La génération ancienne, je me suis rendu compte, c'est elle détient, on dirait, elle détient les clés du coffre-fort ou elle détient la vérité ou خلاص. Et donc c'est comme ça. تجيب لهم une nouvelle idée ou تجيب لهم une nouvelle interprétation ou même si c'est pas une nouvelle interprétation, juste ouvrir l'esprit تاع بنادم. Non, il est inacceptable. Pour moi, ceci n'est pas du tout productif parce que normalement, quand on est dans la recherche, quand on est à l'université, quand on prépare des doctorats, etc., nous devons être ouverts d'esprit, nous devons accepter l'opinion de l'autre, même le mais nous devons la respecter. Et c'est comme ça qu'on évolue. Ou d'ailleurs, même au niveau politique, on est confronté à ça aujourd'hui en Algérie, c'est-à-dire la nouvelle génération et l'ancienne génération ne se comprennent plus. Donc c'est pour ça que ça a créé cette crise politique. C'est la même chose, hein, c'est vraiment au niveau microscopique qui se passe à l'université. Mais j'étais très content parce que la nouvelle génération, elle est beaucoup plus... elle accepte la critique, elle accepte les idées. La nouvelle génération, je suis optimiste parce qu'elle est belle. Si لو كان يعطيوها les moyens, لو كان يعطيوها تانيك les moyens que ce soit à l'université ou là ailleurs, peu importe, elle pourra faire des miracles, Inch'Allah. J'espère que ça avancera dans ce sens, évidemment. Par rapport à Tlemcen, comment j'ai pu voir Tlemcen? Tlemcen, pour moi, depuis ça fait 2 ans que même je suis Tlemcen. كيش بانت لي تلمسان كبرت la vieille ville تاع تلمسان elle est en train de disparaître c'est devenu un bidonville. هذيك المدينه تاع تلمسان c'est vraiment un bidonville. Les autorités ne bougent pas. كل واحد يحصل في الاخر. ماشي انا سي الاخر ماشي الاخر سي هذاك انا جي با الدروا نخرب في هذا. c'est-à-dire كاين حاله ما كانش la communication, ما كانش une certaine logistique بين هذوك les différents services. تحب تخرب في حاجه دائما يقولوا لك ما تخربش, il faut que تمشي في السيرفيس فلاني يعطيك autorisation etc. Je comprends هاد les autorisations sont faites باش الانسان يحمي التراث نتاعو, mais parfois il a l'idée ou l'intention est bonne, لازم نعاونوهم ولازم نسهلوا لهم. Tlemcen, elle s'est vidée de son noyau, de sa matière, de sa moelle. هذيك المدينة تاع تلمسان, c'est-à-dire tout ce qui est Sidi Loudo, Sidi Djoubar, هذوك كامل les anciennes villes, les anciennes maisons de Bsensla et tout, sont en ruine, كامل طايحين. Il y a des jeunes dernièrement اللي راهم يخربوا pour histoire de باش راهم يرقعوا, je dirais plutôt راه يرقع من برا. Mais c'est du bricolage.
Je ne sais pas si il faut des gens beaucoup plus. Leur intention est bonne, hein, زعما مانيش نقول لكم لا. Mais je comprends علاش هذوك جاتهم الغيرة على لا فيل تاع تلمسان دوك هذا علاش حبوا يخربوا فيها. Mais vous savez très bien بلي à chaque fois زعما تخرب في حاجة et ينوضوا des gens ils sont pas d'accord يخليو les choses طيح وما يعملوا والو. دونك الناس كي تنوض عاود تخرب فحال حاجه وما تعرفش كيش تخرب دونك ينوضوا يكريتيكيو فيهم. وهذه سي تلمسان نهضروا بزاف وما نعملوش بزاف. تلمسانيين راهم معروفين غير بالهضره ويخليو الشيء يطيح ويشيل لا فيل راها كامل اللي اون تران دو ديسباريتر و دو سيفوندري. دونك تانيك لي ديفو راهم يبانوا في تو سكي اللي خدموه في 2011 سيتادير هذاك لو رافيستولاج لو بريكولاج اللي عملوه غير هكذا بالخف خفو دفو سون فيغ اتونسيون. دونك كلشي راه يمشي. جو ديغي كو باش بوغ ريستوري تلمسان il faudrait un budget كما اللي راهم او موان كما اللي راهم يعملوه في لاكاسبا تاع الجي بوغ باش يعاودوا كامل réorganiser l'ancienne ville تاع تلمسان parce que vraiment c'est devenu un bidonville. J'étais choqué. Les poubelles partout. السكان تاعهم ne sont plus تاع تلمسان. C'est-à-dire ce sont des gens qui sont venus même des gens de d'autres ولايات راهم ساكنين تماك. لو بير سي كو هادوك كي تكريح الدار دوك الكراي ما راهش باش يحاولك على الدار بيان او كونترير هو سي با دارو دونك il s'en fiche. دونك شتي والله j'étais complètement choqué à l'exception de quelques maisons de quelques maisons في هذيك لا فيل اللي زعما حسيت بلي مازال مواليها محافظين عليهم مقابلينهم مازال يسكدوا عليهم. مي بصح c'est devenu vraiment catastrophique. Il faut que les autorités bougent. Il faut sauver les راه باقيين هذيك لا فيل parce que de toutes les façons تبنتير c'est pas ça qu'il faut. Il faut complètement penser, il faut complètement repenser l'architecture de هذيك la ville parce que sinon elle va disparaître. Je dirais dans quelques années بالك une 20 ans 30 ans elle va disparaître avec la ville définitivement. C'est-à-dire avec l'ancienne ville تاع تلمسان les anciens monuments تاعها comment on appelle les anciennes maisons هذوك elles vont disparaître c'est sûr et certain vu l'état تاعهم actuel. Alors دونك نوليو لو سوجي نتاعنا. دونك هذاك المرابط ولا الوالي اللي حبيت نهضر لكم عليه اللي قلت لكم باللي تفوتوا عليه كل يوم. مي اكسكوزيوا افون ما نبدا توجور نبدا لكم دابيتود نبدا بحال المثل الشعبي. مي اليوم دوك نبدا لكم بحال لي كونساي اللي كان يعطيهم ان روا زيانيد ابو حموم موسى دو ا سون فيس ولدو ابو تشفين اللي ابو تشفين هذا سيتي لو اوسي سيتي ان برانس. سيتي ان برانس كان قتل بوه بور بروند لو بوفوار. سيتي au 14e siècle. وبوه كتب له lui a laissé الوصايا il lui a laissé les recommandations باش يتبعهم le jour où il prendra le pouvoir. وهذا كنت هضرت لكم عليه سيتي وسيطة السلوك. C'est le livre que tu as allé faire la vidéo que j'ai faite il y a quelques mois, voire l'année dernière peut-être. Donc, اختاريت لكم deux chapitres ولا deux paragraphes صغار اللي هاد les deux paragraphes s'appliquent حتى حنا اليوم surtout في les événements اللي راهم صارين في l'Algérie, le changement du pouvoir, l'armée, etc. Donc vous allez voir les paragraphes ولا هاد les recommandations on peut les utiliser اليوم. On peut les prendre en considération, on peut les écouter, les assimiler, même si un roi زياني تاع 14e siècle تاع تلمسان تاع الجيري كان هضرهم كانوا صابيهم ولا لا. دونك ça veut dire بلي الحكم والملك كامل هادشي suivent le même chemin ولا la même évolution historique. الانسان اللي حكم في 14e ولا 13e il n'est pas différent ولا la méthode n'est pas différente على تاع اليوم اللي رحنا في 2019. دونك في الكتاب ابو حمو يهضر لولدو يوصيه على السياسه لا بوليتيك. دونك راه ماشي نعطيكم هذا البروميي شابيت يهضر على لا بوليتيك. دونك نهضروا بالعربيه ويفات تليفون باش يترجموه لكم ان شاء الله. يقول له اعلم يا بني ان اصل السياسه التدبير ولا يكون التدبير الا بفكر صائب سليم لانه من تفكر تدبر ومن تدبر تخير وتحذر
وكاد الحذر أن ينجني من القدر. ومن حسنت سياسته عظمت رياسته. والفكرة المتراءى تريك حسنك من قبحك. فلا تهجم على أمر إلا بعد فكرة ورؤية، ولا تنفذ إلا عن بصيرة، لأن من طال تفكره حسن تدبره. ومن ركب العجلة لم يأمن الكوب والزلة إلا في انتهاز الفرصة أو إزالة الغصة. ومن نظر في العواقب أمن من المصائب. ومن لم يستعمل فكرته فيما عليها وله ماتت فتنته وطالت حسرته وعميت بصيرته. فقدم النظر الصحيح قبل أفعالك فهو أنجح لأحوالك. فإذا تقرر هذا عندك فاعلم يا بني إن الملك بالنسبة إلى السياسة على 4 أقسام etc. دونك جو ريزوم. هنا راه يقول له يوصي على الملك، يقول له باللي السياسه التدبير خاصك تكون عندك تعرف تكون عندك حسن التدبير. وباش حتى يكون عندك حسن التدبير خاص يكون عندك الفكر الصائب، ستادير لي بون شوز لو بون جوجمون. قال لك لانه من تفكر تدبر، يفو ريفليشير، اللي يتفكر يدبر، ومن تدبر تخير وتحذر. وكي تخمم وتقعد تفكر واش يصرالك من بعد ولي كونسيكونس اكسيتيرا tu vas faire attention وما تتقلقش. يقول له ما تتقلقش pour prendre une décision il faut bien réfléchir, il vaut mieux reculer que pour mieux sauter. يقول له par exemple ومن حسنت سياسته, celui qui a une bonne politique عظمت رياسته, c'est-à-dire que sa gouvernance là elle est grande, sera grandiose. يقول له ومن ركب العجلة ولم يأمن الكوبة والزل, c'est-à-dire كي تقلق c'est sûr et certain دوك تغلط tu vas faire la bêtise. قال لك لأن حتى même si tu vas parfois on va profiter d'une occasion pour انتهاز الفرصة, tu vas نتقلق pour profiter d'une occasion, mais il faut toujours penser aux conséquences, penser à ce qui se passera si vous prenez parfois des mauvaises décisions. Alors هذه على السياسة. عاود يوصيه على الجيش. الجيش واسم يقول له اعلم يا بني إن الجيش أنصار وبهم تستفتح الأمصار. فاحرز جيشك بمالك فهو أصلح لأحوالك. ولا تقوي عدوك بضعف أنصارك فيعود أعوانا عليك يوم أعصارك. فبالجيش تنال المقاصد وتستجلب الفوائد ويكبت العدو والمعاند. والجيش أبهة الخلافة وحصن منيع من المخافة. وهم سيوف الإرهاب وحماة الطعان والضراب. فمن كثرت أجناده عمرت بلاده وهابه أعداؤه وحساده. ومن كثر جيشه قل خوفه وطاب عيشه. ومن قلت أنصاره ضعف انتصاره. ومن فرط في جيشه سقط عن عرشه وأعان على نفسه أعداءه وشتت بالتضييع آراءه. واعلم يا بني إن جيشك عزك وأنصارك وحرزك وهيبتك قوادك وحرمتك أجنادك. وبجيشك تستقيم أحوالك وينفذ أمرك ومقالك. فاستمل قلوبهم بودادك يدينون بجميل أعمالك. دونك هنا راه يهضر له على الجيش. يقول بلي الجيش سي لي امبورطون, به تنتصر, به يجيك لي فيكتوار, به يكبر الشان تاعك ويكبر الملك نتاعك والهيبه نتاعك والاعداء نتاعك تولي تخافك. ويقول لك بلي دائما فحر جيشك بمالك, صافي تهلا في الجيش نتاعك بصح ما تفرطش فيه. يقول له تهلا سي نورمال, سي الجيش نتاعك, سي لارمي نتاعك, بصح ما تفرطش فيه. ويقول له بلي وهم سيوف حصن منيع, ستادير سي كوم سي تا سيتاديل. الجيش هو لا سيتاديل تاع الدولة, وهو اللي به البلاد تعمر والاعداء والحساد يوليو يخافوا. يقول لك ومن كثر جيش, يقول له كي كثر الجيش نتاعك تولي تينا براسك, تولي تخاف, ما تخافش بزاف, والعيشه نتاعك تحلالك تولي مليحه. ويقول لك ومن فرط في جيشه, ستادير لو كان حتى الانسان زعما يغلط مع الجيش نتاعو ولا زعما يلفا المال لي جيري,
سقط عن عرشه، يطيح من الكرسي نتاعو، ستادير با بيردر سا غوفرنونس، ويقول واعان عن نفسه اعداؤه، سيتادير كو كي يفرط في الجيش تاعو راه ماشي يدخل الاعداء على راسو، ويتشتت لك كامل، يتشتت لك كامل الدوله تاعك تتشتت. دونك هذه على ابوبخي على على الجيش وكيفاش وصاه ابو حمو موسى الزياني، كيفاش وصى ولدو ابو تشفين نهار قبل ما يرفد الحكم في تلمسان. الوغ دوك ندخلو اليوم في لو سوجي نتاعنا اللي هو نهضروا لكم على سيدي بوجمعة. دونك سيدي بوجمعة هو ولي من اولياء الصالحين، ولا كما اللي ذكروا ابن مريم في الكتاب نتاعو، كاتب سيدي ابو جمعة الكواش المطغاري رضي الله عنه، ويسميه كان من اكابر اولياء العالمين، الولي الصالح العابد الناصح المحسن التقي الصفي النقي، نخبة العابدين، المتسمي بسمة أولياء الله المتقين. هذا يهدر غير على شحال شكرو وشحال كبر من الشان نتاعو ابن مريم كي يكتب البستان نتاعو في ذكر العلماء والأولياء بمدينة تلمسان. دوك هذا سيدي بوجمعة راه عنده المرابو نتاعو ولا الحوينته تاعو راها باينه، كي تجيو ماشيين رافدين الطريق تاع بكري اللي كانت تعبي الفاس وكانت تعبي المغنيه، سيتادير من جهه ستاد البالي راه تشوغ لاغوش، سيتادير كاين حل هودا اللي باش تهودو كرون باسي، هو راه ماجي تماك شوغ لا دوات، راه ماجي تماك مخبي، راه كاين عن راه عنده الموزولي نتاعو راه باين. كي تدخلوا لهذاك الموزولي دوك تصيبوا فيه زوج تاع زوج تاع المقابر، واحد نتاعو واحد تاع ولي صالح واحد اخر معروف في تلمسان اللي كيسمو سيدي الحاج بن عامر. دونك هادو للزوج كانوا مدفونين، سيدي الحاج بن عامر هو اللي كان مدفون الاول، عاود زادو كي مات سيدي بوجمعة زادوه دفنوه تماك في هذاك في هذاك الوالي ولا هذاك الحوينته نتاعها. ما حناش نهضروا على سيدي معمر العالي، هذاك اللي ماجي كما نقولوا ماجي في الارض اللي كينجيو فايتين دي فوا عند لاكاديمي اللي كينجيو فايتين دي فوا نرميو له الدراهم، نو سي با لوي، حنا نهضروا على هذاك اللي بلو لوان اللي ماجي عند الرومبوا تاع ستاد البالي. دونك شكون هو سيدي بوجمعة؟ سيدي بوجمعة هو يقول لك كان عايش ابوبخي au début du 14e siècle. 14e siècle هو كان عايش، اصله محل تريبو متغارة، كما هذا علاش الاسم نتاعو ابن مريم يذكرو، يقول لك بلي هو سيدي ابو جمعة الكواش المتغاري. دوك واش كان يعمل في الجبال تاع الترارة، كان يرعى الكباش وكان يرعى المعيز هادوك في هذيك الجهة، حتى اللي حل نهار تجيه اون فيزيون ولا يسمع اون فوا انتيريور تقول له اودي خرج من الترارة وروح حتى اللي توصل لحال البلاصه، ودوك حنا نعلموك. هذيك لا فوا هي راه تقول له روح تمشى، وكي توصل لحال البلاصه دوك حنا نعلموك فين تحبس. دونك سيدي بوجمعة الى ديسيدي دو كيتي الترارة، يخرج منها. كي جا خارج كانت المعيز نتاعو تتبعو، وقال لك كان هكذا كما ذكرها ابن مريم في الكتاب تاعو هنا يذكروا، يقول لك فتبعته المعز وفطن به الناس فتبعوه وارادوا ان يردوا فلم يرجع. كي عرفوه بلي راه ماشي يخرج، الناس حبت تردو وهو ما حبش يولي. دوك رجع الناس قعدت تماك في التراره، بصح غير المعيز اللي خرجت معاه وقعد يتمشى، يتمشى حتى اللي يوصل عند الحل المدينه. وهكي وصل عند حل المدينه جاتو هذيك لافوا وقالت له هنا تقعد، هنا تحبس، لو فواياج نتاعك هنا يحبس. هذيك المدينه ما هي تلمسان، بكري تلمسان. وفين يحبس عند باب كشوط. هذيك اليوم اللي راحنا ماشي عند الرومبوان تاع السوريزي، لا هذاك الرومبوان اللي ماجي عند لاكاديمي. تما كانت بكري كانت باب، كان كيسمها ستون بورت اوكسيدونتال، كان كيسمها باب كشوط. هذه دوك تصيبوها في لو ليفر نتاعي علاش سماوها باب كشوط. اي اون بلوس فرنسا كي دخلت بدلتها وردتها اون 1856 سماتها لا بورت دو فاز، باسكو هذيك الطريق كانت تعبي الفاس. دوك كي وصل هذيك الجهه لا فوا هضرت معاه قالت له هنا تحبس، قالت له رفد حجره وقعد. دوك هو قاعد تماك.
ايا كي قاعد تماك الناس دي فوا تفوت عليك كتشوفك شغل كتشوفو هكذا انسان مسكين ما عنده والو، بوفر، ما عندوش حل حاجه، ما عندوش حل ما عندوش حل مال، ما عنده والو. ستادير سيتي كالكان اون فادير ان درويش ولا هكذا، حسبوه ما دي فوا كانوا يحسبوه مثلا كومبليتمون لي ديبيل هو. دوك الناس دو طون زون طون كانوا يفوتوا عليه ويسلموا عليه، يقولوا له السلام اسيدي بوجمعه ويرد لهم. ايوا وكانوا الناس دي فوا كانت تجيب وتعطيه يعطيوه شويه قش، يعطيوه شويه ماكله. مي بصح هو كما نقولوا الشان نتاعو كبر نهار اللي حل نهار ولاك شغل ما كاش يتنبأ. مي مثلا دي فوا هكذا حل انسان يجي فايت يقولوا السلام عليكم السي بوجمعه، يقولوا السلام، يقول له اليوم دوك نجي نتعشى عندك السي الوالي بوجمعه. يقول هذاك السي اللي عمره لا شافو ما يعرف فين يسكن ما والو، يقول له اليوم دوك نجي نتعشى عندك. دوك هذاك السيد كان يحسب بوجمعه راه غير يخرف، راه غير يهضر هكذا من راسو. il s'avère que كي كان يقول له هكذا، كي كان يوصل للدار كان يصيبو قاعد عند باب الدار يستنى فيه. حتى هذاك السيد كان الناس كانت تنخلع كيفاش سيدي بوجمعه يعرف الناس فين تسكن ويعرف شكون هما الناس ويعرف ديارهم. دوك كانوا يوكلوه وكانوا هكذا يتهلاو فيه. دوك كبر شانو حتى اللي ولا كما نقولوا ولي الله ولا لوت دو ديو. حتى اللي يقول لك بلي دو طون زون طون كان الخليفه ولا السلطان الزياني كان يمشي باش يسقسيه وباش يتشاور معاه، كان عنده هكذا دي رونكونتر اللي كان السلطان الزياني يخرج من القصر نتاعو ويشقالو حتى لتماك. سيدي بوجمعه عمرو ولا دخل تلمسان ملي قعد في هذيك البلاصه اللي اليوم نعرفوا الموزولي نتاعها ما بوجاش منها، حتى اللي ولاو يسميوه الحارس تاع باب كشوط. باسكو هذيك قلت لكم عليها بليزيور فوا بلي تلمسان بكري كانت عندهم اون كرويونس هكذا، كانوا يحطوا الاولياء الصالحين عند البيبان. كاين مثلا باب العقبه فيها سيد داودي، باب القرمادي اللي يحرسها سيدي بومنصور الشريف تاع عين الحوت، كاين الباب تاع الزاويه اللي يحرسها سيدي سيد الحلوي، وهو كان يحرس الباب تاع باب كشور. سيتي هكذا اون كرويونس في التلمسانيين ولا في لي غوازياني بكري كانوا يتبركوا بهم. دار حتى اليوم مثلا، اليوم تمشيو للقبور تاع سيد السنوسي تشوفوا باللي في الروضه تاع سيد السنوسي الناس يدفنوا اكوتي تاع سيد السنوسي هكذا بوغ توشي البركه تاع هاد العلماء تاع تلمسان. دونك هو هكذا كبر الشان تاعو لو غوازياني كان يجي عنده، حتى اللي ولاو يسميوه سيدي بوجمعه. وحنا في التلمساني في لو لونغاج اغاب كي نحضروا سيدي سي كوم سي اون دي مونسينيور بوجمعه. دونك هذه هي لا ديفينيسيون تاعها، سادي تكبر بحال الانسان، تعطي له قيمه يولي عنده قيمه كبيره، دونك تقول له سيدي. هذا علاش بكري باغ ريسبي احترام للناس تاع بكري نقولوا سيدي فلان سيدي فلان، ولا حتى جدك تقول له سيدي يا سيدي وصف خاصك يا سيدي اكسترا. دونك هو كان يعمل كان يقول لك كي كانوا الناس كي ولا معروف كانت الناس تجيب له الصوالح حيتو كان حتى هو يمد، قال كان يفوت الوقت غير في الصلاه في الدعاء وما كانش يحبس من الصيام. دونك كان ولي من اولياء الله كما ذكرها سيدي كما ذكرها ابن مريم في الكتاب البستان نتاعو. يقول لك النهار اللي مات سيتي فريمون ان دوي بوبليك، اللي حتى السلطان الزياني في 14 سيكل اون سي با وقتاش اون بوبري، دوك نقولوا في هكذا ديبي 14 سيكل، ما حتى السلطان الزياني خرج في الجنازه نتاعو، والناس بكري كي مات ولاو يسميوه مول السوق. وهذا علاش في حال لي ريفيرونس حال لي شونسون ولا حال الحوفي تاع تلمسان كي تصيبوا كلمه مول السوق ولا سو كي فو دير لو مول السوق لو celui qui ماشي celui qui possède السوق مي لا ديفينيسيون celui qui protège السوق. سي كان بكري في اليوم اللي راهم بانيين ستاد مونيسيبال ستاد ستاد البالي، هذاك كان سوق بكري كان فيه البقري كانوا يبيعوا فيه و il se tenait chaque mardi il se tenait تماك.
دونك بكري الناس كي كانت تفوت على هذيك الجهه يجيو داخلين للسوق يفوتوا يعملوا الزياره تماك في عند سيدي بوجمعه ويقديو هكذا الشمع يقديو لونسون الجاوي اكسيتيرا باش يبيعوا غايه بور فير دو بون زافير في هذاك الماتش. دونك هادو سو سون دي كرويونس انا ما نحلل ما نحرم انا نذكر لكم الشيء كما اللي كان بكري وخلاص. دونك هادو لي زيستوار زعما اللي كانت الناس هادي باغ بحال القرن حتى الديبي دو 20 سيكل كانت الناس والنساء تاني كانوا يمشيو يقعدوا عند سيدي بوجمعه. وداير كاين حاله فوتو تشوفوا بلي الناس ديما قاعدين عند حلحافه حلعتبه تماك تاع سيدي بوجمعه يقعدوا كما اللي كان يقعد سيدي بوجمعه بكري عند الدرج تاع الدخله تاع الباب اكسترا البيبان تاع الناس اللي يقول لهم مول العشاء ونجي نتعشى عندكم اكسترا اكسترا. دونك فوالا دونك هو كان مول السوق وهذا الجهه وهذا المارشي تاع البكري il se tenait chaque mardi. Donc vous allez trouver plus de détails في le livre نتاعي. دونك لو موزولي نتاعو راه باين سي ان موزولي كاري ما فيهش السقف وكي تدخلوا دوك تصيبوا زوج تاع لي طومب. دونك وحده تاع سيدي بالحاج سيدي الحاج بن عامر وواحده تاع سيدي بوجمعه وحده قدام الاخرى. ودوك تشوفوا كاين هكذا حالو فيغتو واحد الطويقه صغيره لي بكري الناس كانوا يحطوا فيها الشمع. ودوك تشوفوا تانيك تو تاع داك الموزولي كان هكذا ونديري عتبات صغار باش الناس كانت تقعد. سكي étrange تاني لا dernière fois je l'ai remarqué quand j'ai visité ce site سكو دوك تشوفوا باللي بكري كانوا يبنيو يزوتيليزي دي زيبيتاف الروسيات كانوا يستعملوهم باش يلصقوهم في الحيطان ماشي يلصقوهم كي شغل كان واحد ميت ولا نو سكو كانوا يستعملوهم بور كونسوليدي لي مور اكسيتيرا. دونك vous allez voir كي تدخلوا سيدي بوجمعه شوفوا ادروات دوك تشوفوا في الارض هكذا روسيات اون ديستانغ ابل ليكريتور عرب الكتابه بالعربيه اللي كانت مكتوبه فوق الروسيات. وثاني حتى عند الدخله المدرسه تاع العباد لا بروشين فوا كي تجيو داخلين في العباد عند سيدي بومدين ماشي عند المدرسه الفوق ركبوا كي تجيو تمشيو تطلعوا هذاك الدرج باش تدخلوا الباب الكبيره وتوصلوا في لو باسيو تاع المدرسه قبل ما تدخلوا تشوفوا باللي في الارض كاين روسيات محطوطين في الارض كانوا يستعملوهم بكري باش pour restaurer ou là pour consolider les escaliers etc ou là les murs. Donc alors donc début du 20e à peu près au milieu du 19e siècle Charles Bronsselaer il a visité avec le site. قال لك كي ندخلوا بكري كي ندخلوا لهذاك الموزولي في مواتي au milieu du 19e siècle قال لك à droite de la porte كانت كاينه حاله بلاك تاع الحبوس. هاد لا بلاك تاع الحبوس واسم كان مكتوب فيها سوسي بسم الله الرحمن الرحيم صلى الله على سيدنا محمد وآله وصحبه حبس السيد محمد على الشيخ الولي الصالح سيدي بوجمعة الله علينا من ذلك النصف الواحد شائعا من جميع الروض المسمى برحات الريح مع جميع ما اشتمل عليه حبسا أبديا إلى أن يرث الله الأرض ومن عليها وهو خير الوارثين فمن بدل وغير فالله حسيبه. وكان هذا التحبيس أوائل رمضان عام 26 و1000 26. Donc je vais traduire en français. Au nom de Dieu, le clément, le miséricordieux, qu'il daigne répandre sa bénédiction sur notre Seigneur Mohammed sallallahu alayhi wa sallam, sur sa famille et ses compagnons. Sidi Mohammed a constitué Habous en faveur du Cheikh, l'ami de Dieu, le vertueux Sidi Boujma. Que la grâce de Dieu descende sur nous par son intercession. Une moitié indivisée de la totalité du jardin dit du moulin à vent, avec la moitié de tout ce qu'il contient, Habous perpétuel qui doit durer jusqu'à ce que Dieu hérite de la terre et de tout ce qui est dessus. Et certes, c'est lui qui est le meilleur des héritiers. Quiconque viendrait à changer et simplement à altérer l'essence de cette donation aurait à en rendre compte à Dieu. Elle a été faite dans les premiers jours de Ramadan de l'année 1016. Cette date correspond à la fin de décembre de l'an 1607 de notre ère. C'est-à-dire que هاد الحبوس عملوه
1000 à peu près في الديبي du 17e siècle, c'est-à-dire وقت اللي كانت الدولة العثمانية مسيطرة على لاجيري. Donc c'est pour cette raison كنت هضرت لكم la dernière fois كنت قلت لكم باللي بزاف تاع الحبوس ont été modifiés, ont été ajoutés, ont été mis à jour وقت الدولة العثمانية. وهذا علاش لو لونغاج اللي كانوا يخدموا به ولا مكتوب في الحبوس indique ceci. Donc لازم الانسان كي يمشي يهضر على الحبوس بارفوا ولا كي فو étudier هذوك لي انسكريبسيون اللي بكري هذا شارل بروسلا لو مير تاع تلمسان a rapporté. Donc il faut qu'il fasse attention parce que certains حبوس ne datent pas à 100% ou ne datent pas directement de la période اللي عملوا فيها هذيك الجماعه. نو بعض الاحيان كانت الناس تزيد والحبوس كل واحد يزيد. قادر اليوم تحبوا تحبسوا حاجه واحده اخرى تحبسوها، قال نحبسها للجامع الفلاني، قال هذا الدار نخليها للجامع الفلاني، نخليها للمؤذن، نخليها كذا كذا. دونك كل واحد حر. الحبوس ني با فيجي دون لو طون كما نقولوا. لا سوم تاع الحبوس ني با فيجي. الحبوس لوي مام وي نورمالمون اون دوا با توشي فيه، ما نخربوش فيه باسكو محبس، بصح نقدروا نزيدوا عليه، نقدروا كل واحد يحب يزيد اللي يحب عليه. الوغ كاين حاجه اللي لازم نذكروها في الحبوس، هو هذاك الجاردان اللي سماوه قال لك الروض المسمى برحات الريح ولا رحات الريح كي فو دير لو مولان افون. لو مولان افون سي ان مولان افون كما هذوك اللي نشوفوهم في البيبا معروفين الرحا. ولا حتى في وهران كان كاين دي فوا في هذيك لا كولين تاع كريشتال ولا كولين تاع من جهه كاناستاليتو كانوا كاينين بزاف هاد الرحات اللي كانوا يستوكيو فيهم العولة. سيتي كما نقولوا دي سيلو يوتيليزي كوم دي سيلو ورحا كوم il l'appelle. دونك هاد الرحا يقول لك باللي سال دات دو ليبوك تاع الدوله المارينيه، سيتادير النهار اللي عملت الدوله المارينيه ولا يعقوب الماريني، النهار اللي جا حاصر تلمسان وكان عملها، ولا نهار اللي بنى المنصوره. الوغ وقت اللي جات وقت لو بروميير سيج en 1299 1305 ونهار اللي جات لا كولونيزاسيون فرونسيز. دونك هاد الرحا الا ايتي يوتيليزي بار بليزيور كولون. بحال لي كولون كانوا عاده يستعملوها في الديبي ابوبري 18 ابري 1842 كانوا لي فرونسي كانوا عاده يستعملوا هاد الرحا، وهي كانت كما يقولوا كانوا يخبيو فيها اكسيتيرا. Mais malheureusement au cours du temps هاد الرحا elle a disparu. Les Français مانيش عارف اسم عملوا فيها ولا n'était plus fonctionnelle ولا il fallait la changer parce que en même temps كانت la technologie qui se développait donc ça n'était plus utile. mais بصح الوالي تاع سيدي بوجمعة بقى والحوينته تاعو بقات، وان شاء الله ربي ينفعنا بالخير نتاعو والعلم نتاعو. Donc voilà, هذا c'est tout ce qu'on peut dire على سيدي بوجمعة. ونيزيتي با باسكو الوالي هذاك راه محلول، n'hésitez pas حنا نهار تجيو فايتين دخلوا par curiosité وشوفوا باسكو ça fait partie de notre histoire, fait partie de nos croyances populaires اللي في تلمسان. Donc merci beaucoup, بارك الله فيكم، ونقول لكم ان شاء الله à la semaine prochaine. ou si vous avez besoin de quoi que ce soit مرحبا بكم. سلام وشكرا. سلام.